من قدكم يقنع انكفات كاب قدميكم يوجد حبال صاحبال بعال كفوكم ما يربح حب قدميكم نستنبر برهان زخلف عن كافي بحيل أملاحكم يوجد تساقروا دا أنبر أي تترفوا صباحناتكم يامو بحقوت صنو سلسنو ماليسكم سودو نبعز زبلا خابعين تخص الرقي منابتا معالت محداس يبصحكم سكفتاكم بتبعات تاقم بإنقاع قرعات يدبس معالت حقوسكم تمصا موالاون ينواح أبدقيتات يرحو زي تعد صدق موال دمغت تخون لكم زحلفكم ويا أكل يمو مملاس يخون لكم زحلفكم ما من قد مكرا دقينكم نخيت ملسوا أسرا يتصور أسرفنو تايم مندب فتاقم طعم صناصل نقوم موز وقحتا تلملم ورحات إللتاقم قنا قلطفات ببسر بوحايز مدركم كتزمرو بنفاس مبراءكم كتحبنو أب سوحتات هاجركم كتعندرو أب انباتات وصيكم شقعوت كتبصرو برهاني يغي ما راحيت من قداي ماركو سيما معكو بيتي وتاي أباديت حزني حباسي نبحتاي إما برهان مرام باركتنا بيتاي سلام كرات فاميلي نايدي يوتيوب channel تخاتاتلتي كما اللهم أنا كوا سلامي إزغير مسكين كنت سلام زلغو سلام كتكون لي ناي كل جديد توميتي كرات فاميلي مباركات إنك عاوز حكم لغد سدين في المارام عدنا ورحوا ناي فرن ناي رستان ناي حاقوسن إيقوارلنا كودما أؤمنتنا صناعاتن دلدلاتن من قد أملاكي مرحنا هلوكم هدى كورات فاميلي كاو توسعي انكو عاوز حكم للصوم ناي سلام ناي كسانة صوم يكبارنا إزغير أملاك من قد مرحنا دقي مقا فاميلي مباركاس ناي لما انتي فيديونا بتعمي سغير معنا زحزننا الفيديو يحزلكم ماتي كاو دما أو زخوفني يكون نجر فتنها كم زقاتمنا كلنا دق ساعات كنا نفلتنا أفتنا زينا أكي فتنا زي قات من نفعه يلي يكنل أين فعلا فتنا مسانايو لهون يكون كقات من نفعه سبات سلازوهنا كقات منا يخلي يخلقكم يريلي مالتو إن لفتو فيديو قبلكم نشتي حسب كوكم يا فاميلي كسمة أرشا رأيوه رسول الله وأشهد أن محمدا رسول الله وأن عيسى عبد الله ورسوله تبان كدبرمو الله مليك كنجره رجانا باير نبي محمديس إرجما دغافي دوما توساني كيسك يا نمني الربك يا رجابير يسوسيس إرجما ربي في قبريش ربي ملي واقع كان تاني في سؤوليا كان دنديني كيسك يا نمني الربك يا دركمتكم ملي فدكيان إسلام مفردير الله أكبر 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 ما شاء الله بارك الله فيك إن فاميلي كنت زرقهم ويت فيديو مالتيو بتعمل خالات حزم بتعمل إذكار مالتيو قدم هلا هايمانت مسمان من وادر راين فعلا العلمات مالتيو هايمانت خبر اللويو جن حد ساعات ألنا مالت حد نشودنا كأودا ما بزح فتنا كجات منا لي فيليو مالتيو جن مستفتنا نشتن بعلتنا لك نستوعب لنا مالت الزوال زي توشتا بعلان حد فتانا متجايز فلطة جن كم خلا كلوا ويكها كم خلوا كلوسي ناتينا حنت نجر الحسب موت استركز وزيادة سرح مغيرت نيران بقى مالت كم ولم قبلوا خلص ولا شي لما بتقبله جناتو نايتهم من قد تيم هروا محلفي تتركب ويكها مش تخبطات تتركبسي مملو أبوتا مالتين كتملو دنيروا بزول حساونيش تنسى رح يازلات منبر أسدس بزح نجار يقات مكايو أي يقات مني فلا يفلي
ማለት ዓዲ ጓና ስለ ዘለና ብዙሕ ነገር ሽግር የጋጥመካ ብዙሕ ነገር ከዓ ፈተና ተሓልፍ ስለ ዝኾን ካብ ስደት እዩ ግን እቶም ኣብዝሓ ዕራብ ምንም ዘይጉድሽዎ ኣለዉ እዮም እቲ ናትና ሃይማኖት ምንም በቃ ብጣዕሚ ቀሊል ገይሮም ዝወስድዎ ኣለዉ እዮም ብሕልፊ ለወዝሑ ዕራብ ማለት እዩ ሓደ ዕራብ ከዓ ኣለዉ እዮም ኩሎም ሓደ ዓይነት ኣይኮኑን ማለት ኩምት ናይቶም ሃይማኖት ብጣዕሚ ዘኽብርዎን ዝኣምንዎን ኣለዉ እዮም ከዝናተይ ዝገየር መስግን መጀመርያ ባሕረኛ የገለ ካለሁ እኳ እያ ምንም ዘይርዳእና ዓረብ ማለት በቃ ሰውዚ ነማርዒኪ በቃ ገለታት ብዙሕ ነገር ትዛረብ ነይራ ባሕረኛ የገናን ሃለዉ ግን ኣይኣምናይ ነይረ ማለት እዩ ኣብኡ ዘለኹ ገዛ ግን እዝጋየር መስገን ብጣዕሚ ድሓን እዮም ንእሽተይ ክሓምም ከለኹ እኳሲ ፀሊ ስለነ ዝዓሙየ ማለት ኢና ኩሎም ሓደ ዓይነት ኣይኮኑ ዋላቶም ኣዕራብሎም ሕድሕድ ብታ ሃይማኖትካ ጥራሕ እምነት ዝፈልጡ ብዙሓት ኣለዉ እዮም ሓደ ከዓ ለፍቲ ናቶም መንገዲ ልኽመርሑኻ ክርስቲያን ገዲፍካ ኣስለማይ ክትኮን ብዙሕ ነገር ዝዕድጉኻን ዝልሙንኻን ኣለዉ እዮም ግን ነዚኣቶም ገጽ ኣይንሃቦም በቃ እሺልናስ ጠቕልናስ ኣይንቀበሎም ካብኡ ሓደ ነገር ዳውልዓ ዝጠራጠራሲ መጀመርታ ከምኡ ግዴታት ቪድዮ ርኢኹም ግዴታ ክኸውን ይኽእል እዩ ግን ግዴታ ዋላ ኮይኑስ ኣብዙ ካልኣይ ቪድዮ ከም ዝረኽሞ ክትመሃር ከላ ሞሊቋ መምለኦ ቦታ ድያ ስዒና ሞሊቋስ ክትወፅእ ነይራ ካብቲ ገዛ ገለ ልበሃል ሓሳብ ነይርና ኣነ ማለት እዩ እና እቲ ሰይጣንና በቃ ክትሽወር ተደሊኻ ብንእሽተይ ነገር ኢለሸውደካ ማለት እዩ እና እግዚኣብሔር ኣምላኽ ብኩሉ ግን እንድዒ ብመንገድካ መርሐኒ ኢልካ ምፅላይ ካብኡ ድማ ኣብ እምነትካ ጠንካራ ክትከውን ባዕሉ እግዚኣብሔር ኣምላኽ ብመንገዱ ከም ዝመርሐና ግን ኩሉ መዓልቲ ጸሎተይ ንግደፍ ክለኩም ይደልየ ማለት እዩ ኩራት ፋሚሊ ብሕልፊ ኣብ ስደት ዘለና ብዙሕ ነገር ፈተና ከጋጥመና ይኽእል እዩ ግን በቲ ዘጋጠመና ምክንያት ተስፋ ክንቆርፅና ላውና ኣያቶም ክንፀጋጋዕ ተይኮናሲ ይኹን ይኹን ከጋጥመና ከሎስ ልክዕ ላብቲ ናይ ሃይማኖትና ሓሳብን ሎማዓንቲ ፀገማ ንፅራሕ ክምቸኒ ኢልካ እግዚኣብሔርካ ኣሜንካ ጠንካራ ክትኮን እዩ ዘለካ እምበር ዝኾነ ይኹን ከጋጥመካ ከሎ ሰዋል ዓለም እግዚኣብሔር ኣምላኽ ላው ትነብር ትለክ ትምለስ ትኽእል እያ ኩሉ ነገር ናይ ፍቓድ ሓይሊ እና ፈተና ኣጋጥምንናሲ ተስፋ ይኖረፅ ጽቡቕ ጌርናስ በቃ መንገዲ ንክፈት ኣለኹ ለኩም ደልየ ማለት እዩ ካብ ኩለና ደቂ ማዳም ድዩ ዋላ ኩለና ስደተኛታት ዘለና ከዓ ሓንቲ ፍላይ ዘይብልና ማለት እዩ ብትናያቶም መንገዲ ንእሽቶ ነገር ኣንፈት ክኾና ካለው ተይተቐበልና ወይ ከዓ ገፅ ተይገበርና ገዝኦም ቀስ ብቀስ ሓዲካ መውፃኢቲ ዝሕይሽ ማለት እዩ እና ሃይማኖት ክባር ስለ ዝኾነ ነኽበረኹ ለኩም ይደሊ ናይ ሎማዓንቲ መደና እዚኣ ትመስል ኩራት ፋሚሊ ተተጋገየ ኣብ ኮመንቲ ኣርሙኒ ካብኡ ድማ ኣባራትዕ ንኽለኩም ይደሊ ብኻሊእ መዳይ ክሳብ ዝመፀኩም ባይ ኩራት ፋሚሊ መንገድኹም ይቕናዕ ዕንቅፋት ካብ ቅድሚኹም ይወገድ ሓባሊ ጻሒበል በዓል ክፉኡኹም ኣይርባሕ ኣብ ቅድሚኹም ንዝተነብረ ብርሃን ዝኸልፍ ዓንቃፊ ብሓይሊ ኣምላኽኩም ይወገድ ተሳገሩ ዳ እምበር ኣይትትረፉ ጽባሕናትኩም ያሞ ባሓጎት ጽኑ ሰስኑ መሊስኩም ሰውዱ ንበዓል ዘበለ ካብ ዒንቲ ክጽረግ እሞ ናብታ መዓልቲ ምሕዳስ ይብጽሕኩም ስክፍታኹም ብትብዓት እህታኹም ብእንቃዓ ኩርዓት ይደበስ መዓልቲ ሓጎስኩም ትምጻእ መዋእላውን ይንዋሕ ኣብ ደጌታት ይረሓው ዘይትዕጸ ደገ መዋእል ድምቕቲ ትኹነልኩም ዝሓለፍኩሞ ይኣክል እሞ መምላስ ይኹነልኩም ዝሓለፍኩማ መንገዲ መከራ ደጊንኩም ንኸይትምለስዋ ኣሰራ ይሰውር ኣሰረ ፍኖታ ይመንደብ እታ ከም ጥዑም ጸናጽል ንጎም ምኡዝ ወጋሕታ ተለምልም ውርሓት እልልታኹም ግና ቀልጢፋ ትበሰር ብወሓይዝ ምድርኹም ክትዝምሩ ብንፋስ ምብራቕኩም ክትሕበኑ ኣብ ሰውሕታት ሃገርኩም ክትዕንድሩ ኣብ እምባታት ወፂኹም ሽግዓወት ከተበስሩ